الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. إلى حضرة سيدنا ونبينا محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي يطلع في شهر ربيع الأول قمر نبي الهدى وأوجد نوره قبل خلق العالم وسماه محمدا صلى الله عليه وسلم وأخرجه في آخر الزمان كما قدر وأبدى وألبسه خلعة الجمال التي لم يلبسها أحدا فولد بوجه أخجل قمرا وفرقدا. ألا هو الذي تبسل به آدم عليه السلام وافتخر بكونه والدا واستغاث به نوح عليه السلام فنجا من الردى وكان في صلب إبراهيم عليه السلام حين ألقي في النار فعاد وصار لهبها مخمدا. ورأت أمه آمنة رضي الله عنها حين حملت به ملائكة السماء مددا ودخل عليها الأنبياء وهم يقولون لها إذا وضعت شمس الفلاح والهدى فسميه محمدا صلى الله عليه وسلم. قال الله عز وجل لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما أنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وروي عن النبي صلى الله عليه وسلم أنه قال كنت نورا بين يدي الله عز وجل قبل أن يخلق آدم عليه السلام ب1000 عام يسبح الله ذلك النور وتسبح الملائكة بتسبيحه. فلما خلق الله تعالى آدم عليه السلام ألقى ذلك النور في طينته فأهبتني الله في صلب آدم عليه السلام إلى الأرض وجعلني في السفينة في صلب نوح عليه السلام وجعلني في صلب الخليل إبراهيم عليه السلام حين قذف به في النار ولم يزل ينقلني ربي من الأسلاب الكريمة الفاخرة إلى الأرحام الزكية الطاهرة حتى أخرجني الله من بين أبوي ولم يلتقيا على سفاح قط. اللهم صل وسلم وبارك عليه. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. أنت تطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي. أنت أم أم أبون ما رأينا فيهما مثل حسنك قط يا سيدي خير النبي. الصلاة على النبي والسلام على الرسول
الشفيع الأبطحي والحبيب العربي أنت منجينا غدا من شفاعتك الصفا من لنا مثلك يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي ارتكبت على الخطا غير حسر وعداد لك أشكو فيه يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي إننا نرجو إلى كأس حولك للعطاش يوم نشر كتابي يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي الشفاعة هب لنا في القيامة مشفقا واهلنا الله يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي الصلاة على النبي كل وقت دائما لاح نجم في السماء سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي. روى كعب الأحبار رضي الله عنه لما أراد الله تعالى إظهار النور المخزون وإبراز الجوهر المكنون من عبد الله إلى بطن آمنة رضي الله عنها أطهر فتاة في العرب وذلك في ليلة الجمعة من شهر رجب أمر رضوان عليه السلام ففتح أبواب الجنان وتزينت الحور والولدان ودقت بشائر الأفراح وزهرت كواكب الصباح ونادى مناد في السماء والأرض ألا إن النور المكنون منه سيد البشر في بطن آمنة رضي الله عنها قد استقر. ولما انتقل نور نبينا محمد صلى الله عليه وسلم من عبد الله إلى بطن آمنة رضي الله عنها اهتز العرش طربا واستبشارا وزاد الكرسي هيبة ووقارا وامتلأت السماوات أنوارا وضجت الملائكة تهليلا واستغفارا فأصبحت آمنة رضي الله عنها تلك الليلة والأنوار تلوح في جبهتها المؤتمنة وأمنت به من المخاوف الكامنة وظهرت لانتقال نوره الآيات وتباشرت به جميع المخلوقات. ولما حملت به صلى الله عليه وسلم في رجب الهنا بشرت في شعبان بنيل المنى وقيل لها في رمضان لقد حملت بالمطهر من الدنس والخنا وسمعت الملائكة في شوال يبشرونها بالظفر بغاية المنى. ورأت الخليل إبراهيم عليه السلام في ذي القعدة وهو يقول لها أبشري بصاحب الأنوار والوقار والسنا. وأتاها في ذي الحجة موسى الكليم عليه السلام وأعلمها برتبة سيدنا محمد صلى الله عليه وسلم وجاهه الأسنى. وناداها في محرم جبريل عليه السلام بأن وقت ولادتها قد دنا واصطفت الملائكة منزلها في سفر فعلمت أن موعد السرور قد قرب ودنا. فلما هل ربيع الأول أضاءت الأرض والسماء وأشرقت البيت والصفا
ثم لما جاء وقت الولادة وخرج منشور السعادة وجد بآمنة رضي الله عنها أمر الولادة وحان بروز شمس السعادة تلألأ الحق نورا أضاء ونشرت له في الكون أعلام الرضا وإذا بطائر أبيض قد سقط من الهوى فمر بجناحيه على بطن آمنة رضي الله عنها مسرعا فضربها المخاض ليلة الاثنين الثاني عشر من شهر ربيع الأول وولدت صبيحتها نبي الثقلين صلى الله عليه وعلى آله وسلم وعلى آله وصحبه أجمعين. اللهم صل وسلم وبارك عليه. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. ولد الحبيب سيد المتعبد والنور من وجناته يتوقد جبريل نادى في منصة حسنه هذا مالح الكون هذا أحمد. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي هذا كاحيل الطرف هذا المصطفى هذا جزيل الوصف هذا السيد هذا جميل النعت هذا المرتضى هذا مالح الوجه هذا الأوحد. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي هذا الذي خلعت عليه ملابس ونفائس فنظيره لا يوجد. قالت ملائكة السماء بأسره ولد الحبيب ومثله لا يولد. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي بشرى لأمته برؤية وجهه هذا هو الجاه العظيم الأزيد ولدته مختونا ومكحولا كما قد جاء في الخبر صحيح المسند. صلى عليك الله يا علم الهدى ما نحى طير في الغصون يغرد. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي. അല്ലാഹു റബ്ബുൽ ഇസ്സത്ത് നമ്മൾ ചൊല്ലിയ മൗലിദും അതുപോലെ തന്നെ സ്വലാത്തും എല്ലാം അല്ലാഹു നമ്മിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇതിൻ്റെ പൂർണ്ണമായ സവാബിന് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് സമയം തന്നെ അല്ലാഹുവേ നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ. അല്ലാഹ്
അള്ളാഹുവെ മുത്തുനബി തങ്ങളുടെ മഹബത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ ഞങ്ങളുടെ മനസ്സിൽ മുത്തുനബിക്ക് നല്ല സ്ഥാനം കൊടുക്കണേ അള്ളാഹുവെ ഒരുപാട് തെറ്റുകൾ ആലോചിച്ച് ചിന്തിച്ച് ഒരുപാട് തെറ്റുകൾ ചെയ്ത് ഞങ്ങളുടെ ജീവിതം വളരെ മോശമാണ് റഹ്മാനെ. അള്ളാഹുവെ ഈ മൗലിദിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ ജീവിതം നീ വലിയ ഖൈറിലാക്കണേ അള്ളാഹുവെ സ്വാലിഹീങ്ങളിൽ ഞങ്ങൾ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. നല്ല സ്വഭാവം ഞങ്ങൾക്ക് നൽകണേ ചെയ്തു പോയ തെറ്റുകളൊക്കെ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ മുത്തുനബി തങ്ങളുടെ ജന്മദിനം കൊണ്ട് അനുഗ്രഹീതമായ ഈ റബീഉൽ അവ്വൽ മാസത്തിൽ അള്ളാഹുവെ നന്നാകാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ തെറ്റുകളിൽ നിന്ന് മാറി നിൽക്കാൻ നല്ല മനസ്സ് നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ മുത്തുനബി തങ്ങളുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്കൊക്കെ നൽകണേ നീ നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹു ഞങ്ങൾ ആരെയും തടയില്ല അള്ളാഹുവെ മരിക്കുന്ന സമയത്ത് മുത്തുനബി തങ്ങളെ കണ്ട് മരിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവേ നാളെ ഖബറിൽ ഒറ്റയ്ക്ക് കിടക്കുമ്പോൾ അവിടെ കൂട്ടുകാരനായി ഞങ്ങൾക്ക് മുത്തുനബി തങ്ങളെ നൽകണേ അവിടുത്തെ സുഹബത്ത് ഞങ്ങൾക്ക് നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ ഹൗലുൽ കൗസർ വാങ്ങിക്കൊടുക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അവിടുത്തെ ജിവാറിലായി ഞങ്ങളെ സ്വർഗ്ഗലോകത്ത് ഒരുമിച്ച് കൂട്ടണേ ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവർ ഒരുപാട് ആളുകളുണ്ട്. പലരുടെയും മാതാപിതാക്കൾ, കുടുംബത്തിൽപ്പെട്ട വീട്ടിൽപ്പെട്ട ഒരുപാട് ആളുകൾ മരണപ്പെട്ടിട്ടുണ്ട് റഹ്മാനെ. എല്ലാവർക്കും മഗ്ഫിറത്ത് കൊടുക്കണേ ഈ മജ്ലിസിൻ്റെ ഞങ്ങൾ ചൊല്ലിയതിൻ്റെ മിസ്ലായ സവാബിന് അവരുടെ ഹദറത്തിലേക്ക് ചേർത്തി കൊടുക്കണേ അള്ളാഹുവെ അവരുടെ ഖബർ സ്വർഗമാക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ ഖബർ സ്വർഗമാക്കി കൊടുക്കല്ലോ, സ്വർഗത്തിലേക്കുള്ള വാതിലുകൾ തുറന്നു കൊടുക്കല്ലോ. അള്ളാഹുവെ കണ്ണെത്താ ദൂരം വിശാലമാക്കി കൊടുക്ക റഹ്മാനെ. അള്ളാഹുവെ ഒരുപാട് ആളുകൾ കടങ്ങളുള്ളവരുണ്ട്. ഈ മജ്ലിസിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് കടങ്ങളൊക്കെ വീട്ടിൽ കൊടുക്കണേ റാഹത്തിലാക്കി കൊടുക്കണേ ലക്ഷങ്ങൾ കടമുള്ളവരെ കരഞ്ഞ് ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. അള്ളാഹുവെ ജോലി വളരെ കുറവാണ്, കച്ചവടം കുറവാണെന്ന് പറഞ്ഞവരുണ്ട്. അള്ളാഹുവെ എല്ലാവർക്കും നല്ല റാഹത്ത് കൊടുക്കണേ നല്ല ജോലി കൊടുക്കണേ തടസ്സങ്ങളൊക്കെ നീക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഉള്ള വരുമാനത്തിൽ ബർക്കത്ത് ചെയ്യണേ അള്ളാഹുവെ പലരുടെയും വീടുകളിൽ പ്രയാസമുണ്ട്, കുടുംബത്തിൽ പ്രയാസമുണ്ട്. അള്ളാഹു എല്ലാം ഈ മൗലിദിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് റാഹത്തിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. മക്കളുടെ വിവാഹം പറഞ്ഞ് പ്രയാസം പറഞ്ഞ് ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞ സഹോദരിമാരുണ്ട്. അള്ളാഹുവെ മക്കളുടെ വിവാഹമൊക്കെ എത്രയും പെട്ടെന്ന് നടത്തി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ വിവാഹപ്രായമെത്തിയവർക്കൊക്കെ അനുയോജ്യമായ ഇണകളെ കൊടുക്കണേ നിശ്ചയിച്ച വിവാഹങ്ങളൊക്കെ നല്ലതുപോലെ നടക്കാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ കടങ്ങളെ തൊട്ട് കാക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹു മക്കൾ സ്വാലിഹീങ്ങളാകാൻ വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. മക്കളൊക്കെ എക്സാം എഴുതുന്ന സമയമാണ്. അള്ളാഹുവെ ഉന്നത വിജയം കൊടുക്കണേ അവരൊക്കെ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ റഹ്മാനെ. ഇരുലോകത്തും ഉപകരിക്കുന്ന മക്കളാക്കണേ ഗർഭിണികളുണ്ട്, സുഖപ്രസവം കൊടുക്കണേ അള്ളാഹു സ്വാലിഹീങ്ങളായ മക്കൾ കൊടുക്കണേ അള്ളാഹു എല്ലാ മജ്ലിസിലും മക്കളില്ല എന്ന് വേദന പറഞ്ഞു ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞു പല സഹോദരിമാരുണ്ട് റഹ്മാനെ. എല്ലാവർക്കും നല്ല സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ കൊടുക്കണേ അള്ളാഹുവെ നീ മക്കളെ കൊടുക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ അവരെ സന്തോഷിപ്പിക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ ഞങ്ങളുടെ വീടുകളിലൊക്കെ ഈ മൗലിദിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീ വലിയ ബറക്കത്ത് നൽകണേ ഈ മജ്ലിസെ നൂറാനിയിൽ പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് സഹോദരങ്ങളുണ്ട്, സഹോദരിമാരുണ്ട്. എല്ലാവർക്കും നീ ബറക്കത്ത് ചെയ്യണേ നീ ബറക്കത്ത് ചെയ്യണേ ഞങ്ങളുടെ മുത്തഅല്ലിമീങ്ങൾ ചെലവിലേക്ക് സംഭാവനകൾ ഉള്ളത് വെച്ച് ചെറുതാണെങ്കിലും വഹിക്കുന്നവരുണ്ട്. അള്ളാഹുവെ നാളത്തെ ദീന് പരിപാലിക്കേണ്ട ദായികളായ ആലിമീകളെ വളർത്തിയെടുക്കാനാണ് ഞങ്ങൾ മൈസൂരിൽ അങ്ങനെ ഒരു സ്ഥാപനം തുടങ്ങിയത്. കേരളത്തിലേതുപോലെയുള്ള സാഹചര്യമല്ല അവിടെയുള്ളത്. നമ്മളൊക്കെ നൽകുന്ന ചെറിയ സംഖ്യകളാണ് ആ മുത്തഅല്ലിമീങ്ങൾക്ക് വലിയ സഹായമാകുന്നത്. ആ സ്ഥാപനത്തിൻ്റെ വിജയം അള്ളാഹുവെ സഹായിക്കുന്നവരെല്ലാവരെയും നീ സഹായിക്കണേ റഹ്മാനെ. സഹായിക്കുന്നവരെയൊക്കെ നീ സഹായിക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ അവരുടെ ഹാജത്തുകളൊക്കെ നിറവേറ്റി കൊടുക്കണേ രോഗികൾക്ക് ശിഫ നൽകണേ മരണപ്പെട്ടു പോയവരിലേക്ക് അതിൻ്റെ സവാബിനെ എത്തിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ. മറ്റൊരു സഹോദരി 25 ലക്ഷം രൂപയുടെ സ്വർണം നഷ്ടപ്പെട്ടിട്ടുണ്ട്, കളവ് പോയിട്ടുണ്ട്. അത് തിരിച്ചു കിട്ടാൻ വേണ്ടി പ്രത്യേകം ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്. അള്ളാഹുവെ നീ തിരിച്ചു കൊടുക്കണേ അതെടുത്ത ആളുകൾക്ക്
അള്ളാഹുവെ തിരിച്ചു കൊടുക്കാനുള്ള നല്ല മനസ്സ് നീ കൊടുക്കണേ റഹ്മാന്, നല്ല മനസ്സ് നീ കൊടുക്കണേ അള്ളാഹുവെ ഞങ്ങൾ ഇതുവരെ ചോദിച്ചതും ചോദിക്കാത്തതുമായി ഞങ്ങൾക്ക് എന്തെല്ലാം വേണമെന്ന് നിനക്കറിയാമല്ലോ റഹ്മാൻ. ഈ മൗലിദ് മജ്ലിസിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അള്ളാഹുവെ നീ അതെല്ലാം ഞങ്ങൾക്ക് നൽകണേ നീ നൽകണേ റഹ്മാനെ. ആഖിബത്ത് നന്നായുള്ള മരണം നൽകണേ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين.